ليڪي کيلتي گلال ليڪي کيلتي. نمستي هند سنڌ ۾ رهندڙ ۽ عالمي انسانيت کي هولي جون شڀڪامنائون مالڪ ڪري توهان خوش هجو آباد هجو اهڙا خوشين جا تهوار توهان جي زندگين ۾ بار بار ايندا رهن جنهن کي توهان سيليبريٽ ڪندا رهو ۽ ائين خوشيون ۽ پرائيندا رهو ان خوشين جي تهوار ۽ رنگن جي تهوار ۾ اسين عالمي انسانيت جي لاء دعا گهرنداسين ان سان گڏوگڏ اسان پنهنجي پياري وطن پاڪستان جي خوشحالي سلامتي جي لاء به دعا گهرنداسين ڇو ته ان پوري دنيا ۾ اسان کي پاڪستان تمام گهڻو پيارو اهي ۽ پاڪستاني جيڪي آهن اسان جا اهي سڀ ڀائر آهن اسين هتي پاڪستان ۾ پيار امن محبت سان رهندا آهيون ۽ سڀ اسين پاڪستاني آهيون سڀ گڏ آهيون اسين هڪ ٻئي جي تهوارن ۾ شريڪ ٿيندا آهيون ۽ اسان کي هتي پاڪستان ۾ پنهنجي مذهبي تهوار جي آزادي اهي ۽ آئون اها دعا ڪندس پنهنجي مالڪ کان ته پاڪستان آرمي اهي انهي کي اڃا دنيا جي ميدان ۾ وڌيڪ ترقي ڏي ۽ هو پنهنجي جيڪا صلاحيت اهي انهي کي اڃا دنيا ۾ نروار ڪري ۽ پاڪستان آرمي جي لاء به اها دعا ڪندس اسين سڀ پاڪستاني آهيون ۽ هڪ دفعو جيڪي به هند سنڌ ۾ رهندڙ عالمي انسانيت کي هولي جي موقعي تي شڀڪامنائون مالڪ ڪري توهان خوش هجو آباد هجو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري web site www.awamiNewsHD.com.